پاکستانیاں دے ݙو مختلف چہرے ہن بیرون ملک دے وچ، خاص کر اتھاں سعودی عرب دے وچ۔ او ݙو الگ الگ چہرے ہن جیڑھے تہاکوں میں ݙکھلیندا۔ پہلا چہرہ تے اے ݙیکھو، مطام لاہور، یقین نہ آوے میں تہاکوں ذرا زوم کر کے مینار پاکستان دے وچ جھنڈا ݙکھلا ݙیواں۔ مطام لاہور پاکستانیاں دا۔ ٻیا ہائی وے بالکل ایندے اپوزٹ تے، اے ٻئے پاسے روڈ دے، ٻیا روڈ دے ݙوجھے پاسے مطام پنجاب، پنجاب ریسٹورنٹ، پنجاب ہوٹل، اے وی پاکستانیاں دا، ٹھیک ہے۔ اوندے نال ہی وے گورمے حلویات والا، گورمے والا، ݙیہدے پئے ہو، اے وی پاکستانیاں دا حلوہ سویٹ دی دکان ہے۔ ٻیا ہک ذرا دور ہے، اگر میرے رینج اچ اندے کیمرے دے تہاکوں میں ݙکھلیندا، مطام نبیل، ݙیہدے پئے ہو، اے وی پاکستان دا ہے، پاکستانی جھنڈا وچ سعودی عرب دا۔ اتھاں ٻہوں زیادہ پاکستانی ہن جیڑھے اپݨا سیٹ تھی کے اپݨا کاروبار روزگار کریندے کھڑے ہن۔ مقصد اے ہے جیڑھا کہ رزق حلال ہے، اوندے کماوݨ دے ہزاراں طریقے ہن۔ کوئی محنت مزدوری کریندا پئے، کوئی سل تغاری کریندا پئے، کوئی ڈرائیوری کریندا پئے، کوئی اپݨی گاݙی گھن کے چلیندا پئے، کوئی ہوٹل لائی کھڑے، جیڑھے طریقے نال وی کوئی ٹھیکیداری کریندا پئے، ہر طریقے نال رزق حلال اپݨا تلاش کریندے پئن، جو کہ اللہ تعالیٰ انہاں کوں ݙیندا ہی پئے۔ جتنا ہی یعنی کہ حالات مدھم ہن، جتنا وی حالات مندے ہن، وت وی کہیں نہ کہیں طریقے اللہ تعالیٰ انہاں کوں رزق حلال ݙے ݙیندے۔ اے تھی ڳیا اے چہرہ پاکستانیاں دا۔ ہک ہݨ وے ٻیا چہرہ، تے نال اے تہاکوں میں اپݨا چہرہ وی ݙکھلیندا، کوئی محسوس دوست نہ کرے جو میں پچھلے کیمرے نال بݨیندا پیا۔ تے میݙا چہرہ وی آ ڳیا۔ ݙوجھا جیڑھا چہرہ ہے پاکستانیاں دا، او ایں طریقے نال تھیا پئے، جیڑھے ایجنٹ حضرات ہن پاکستان دے وچ، ٹریول ایجنسی والے، او کیا کم کریندے پئے ہن اڄ کل؟ او بالکل ہک اینجھے دھندے کوں لڳے کھڑے ہن، او ݙیہدن جیڑھا جسمانی طور تے انفٹ ہے بندہ، کہیں دا اکھ کاݨا ہے، کہیں دا ہتھ ترٹا پئے، کہیں دا لت معذور ہے، یعنی انہاں کوں پتہ ہے جسمانی طور تے کمزور ہے، اے ویلیو والا بندہ ہے، اے چنڳا کما کے ݙے سڳدے۔ پچھے کیا کریندن، اوکوں آہدن تیݙے وزٹ ویزے دے یا عمرے دے یا تیݙے ویزے دے پیسے اساں بھریندے ہیں، تیکوں بھیڄیندے ہیں سعودی عرب، توں ونڄ کے مکہ مدینے ونڄ کے پن، ونڄ کے پن منگ۔ اوندے وچ شرط ہی نہیں چند، سب توں پہلا شرط اے وی جیڑھے اساں تیݙے اتے انویسٹ کریندے پئے، جیڑھا تھیندا پئے ساݙا خرچہ، او ولا ݙیسیں پہلے، جیڑھے اتے کمیسیں او ادھو ادھ ہن۔ اینجھے پاکستانی وی ہن۔ میں کوڑ نہیں مریندا پیا، تہاکوں وادھو ڳالھ نہیں کریندا۔ اگر میݙی زندگی وفا کیتی، میں تہاکوں مکہ مدینہ وچ وعدہ تھی ڳیا، اینجھے ݙکھلیساں پاکستانی۔ پکڑیساں ہی سہی، ݙکھلیساں ہی سہی، ویڈیو ہی بݨیساں، تساں ݙیکھسو، میں کوڑ نہیں مریندا پیا۔ اور انہیں کنے ٹوٹل سٹوری چیساں کیویں ایجنٹ کریندے ٻیٹھن، تہاݙے نال میݙا وعدہ ہے۔ میکوں حالی ٹائم نہیں ملدا پیا، میں کم تے لڳا پیا۔ جوں ہی میݙا اتھوں چھٹی تھیسی، انشاءاللہ، انشاءاللہ، باذن اللہ، میں نیت بݨائی کھڑا مدینہ شریف ونڄݨ دا، مکے عمرہ کرݨ دا، میں تہاکوں ݙکھلیساں او۔ اے تھی ڳیا، اے ݙو مختلف رنگ تہاکوں میں ݙکھلائن پاکستان۔ انہیں کوں ہک ݙیکھو، انہیں کوں جیڑھے اپݨا محنت کریندے پئن، حق حلال۔ ہݨ اگر میں ہوٹل والے ونڄ کے بزرگ کنے، اندروں ایندا مولوی بندہ ٻیٹھے، ٻڈھڑا، سفید ریش، ضعیف العمر، اگر میں ایندے کولوں ونڄ پچھاں ہی سہی، اپݨی پوری زندگی صرف کیتی ٻیٹھے، ایں اݙے کوں بݨا کے اتھاں اپݨا روزگار کمیندا ٻیٹھے۔ سوکھا نہیں، اے نہیں جو اتھاں پلیٹ اچ رکھ کے کوئی ݙیندے۔ ایں مطام لاہور دا صرف خالی خالی ناں رجسٹر کرݨ دا، لائسنس کڈھواوݨ دا پتہ نہیں کتنا پیسہ ایندا لڳا ہوسی اتھوں دے گورنمنٹ کنے، کیونکہ اتھوں the government بغیر اپروول کنے کوئی کم نہیں کرݨ ݙیندا۔ اپروول ضروری ہے جیڑھا کہ ایں بݨوایا ہوسی۔ اے جتنا وی ریسٹورنٹ تہاکوں میں ترے نال نال ݙکھلائن، اے بالکل نال نال چھوٹے فاصلے دے اتے پاکستانیاں دے ریسٹورنٹ ہن۔ مطام لاہور، مطام پنجاب تے نبیل ہوٹل، اے تریہے پاکستانیاں دے ہوٹل ہن۔ ٻیا ہک معروف ہوٹل ہے ہمدانیہ دے وچ پشاور، او وی پاکستانیاں دا ہے، دوست واقف ہن۔ ٻئے وی ہوسن پاکستانیاں دا، جو کہ میکوں اتنا تجربہ کوئی نہیں، میں کائے نہیں سواں۔ تے اتھاں آؤ، رزق حلال کماوݨ آؤ۔ اے جیڑھا مکہ مدینہ ہے، حرمین شریفین ہن، یعنی جیڑھے اتھاں پوری دنیا دے وچوں مسلمان آندن، پوری دنیا دے وچوں۔ انہیں دے وچ پاکستانیاں دا کیڑھا چہرہ ویندے؟ پوری دنیا دے ملکیں دے وچ پاکستانی کے آ کے اتھاں پندے ٻیٹھن۔ اے جیڑھا پنݨ منگݨ والا ڳالھ ہے، اینکوں محدود رکھو تئیں پاکستان درگاہیں تے، درباریں تے یا سڑکیں روڈیں تے، اتھائیں تک ٹھیک ہے، اتھائیں رہ ونڄو۔ اتھاں آ کے پنݨ والا کم چھوڑ ݙیو۔ خاص کر میں ایجنٹ حضرات کوں وی اے ڳالھ کرینداں کہ تساں چنڳا نوے کریندے پئے، تباہی والے پاسے پاکستان کوں نیوݨ دے وچ یا بدنام کرݨ وچ ٻہوں وݙا کردار ادا کریندے پئے ہو تساں۔ اوندے وچ ساݙے پاکستانی اساں جیڑھے اتھاں ودے ہیں نا، ساݙا ہی پچھے جیڑھا ریکارڈ ہے او دھندلا تھی ویندے کہ ݙیہدے نہیں ایں طریقے نال کہ پاکستانی ہن، پاکستانی تے ہن وی کم ذات بھکاری۔ ایں خاطر حق حلال دے کماوݨ آؤ، اللہ تعالیٰ اوندے وچ برکت پیسی۔ خوش رہو۔ کوئی ڳالھ کہیں کوں سخت لڳی ہووے تاں معذرت۔ دعائیں اچ یاد رکھو۔ ملسوں ولا ٻی ویڈیو نال۔ جے تک اللہ نگہبان، اللہ حافظ۔